سبحان الله وبحمده سبحان. Boleh. Kelas. बस ठीक है, जज़ाकल्लाह। السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين، وكان الله بكل شيء عليما. قال النبي صلى الله عليه وسلم: أنا خاتم النبيين لا نبي بعدي. وقد قال عليه الصلاة والسلام: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. وقد قال عليه الصلاة والسلام أصحابي كالنجوم بأيهم اقتديتم اهتديتم. وقد قال عليه الصلاة والسلام إذا رأيتم الذين يسبون أصحابي فقولوا لعنة الله على شركم. وقد قال عليه الصلاة والسلام خيركم من تعلم القرآن وعلمه. وقد قال عليه الصلاة والسلام العلماء ورثة الأنبياء. وقد قال عليه الصلاة والسلام المرء مع من أحب أو كما قال النبي صلى الله عليه وسلم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. सभई साथी दिल जी मुहब्बत सां बआवाज़ बुलंद दुरूद शरीफ पढ़ो। اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قابل صد احترام علماء کرام، इंतिहाई ज़ी वक़ार साथियों, मुंहिंजा मुहतरम दोस्तों, भाइरो ऐं बुज़ुर्गो, तव्हां असांजे ॻोठ नए ठारे जे अंदरि हिन अज़ीम शान तहफ़ुज़ ख़त्म नबूवत जे उन्वान सां मुनक़िद थियल जलसे में रात जे हिन पहर में अल्लाह जे पाक क़ुरान जी महफ़िल में यकीनन हिते इन नीयत सां गॾु थिया हूँ, इन नीयत सां जमा थिया हूँ त मन अल्लाह जो पाक क़ुरान ॿुधण जे सदके काइनात जो रब तव्हां असां सां राज़ी थी पए। तक़रीबन असर जी नमाज़ खां प्रोग्राम हलियो, काफ़ी बुज़ुर्गनि ऐं आलिमनि जा बयान थी गुज़रिया। 15 फ़रवरी खां पोइ हालांकि मुंहिंजो कोई बि प्रोग्राम ॾिनल कोन्हे, मां कंहिं ॿी मसरूफ़ियत में आहियां। तां नए ठारे वारनि जो सिको चढ़ी वियो। बिरादर मुकर्रम भाऊ नासिर महमूद साहब जन हुकुम कयो त बाबा नए ठारे वारनि खे तारीख़ ॾियो। मां कराची में हुम, कराची खां सफ़र कयो आहे, लारकाणे पहुतो आहियां, लारकाणे खां आयो आहियां, तव्हांजो प्रोग्राम कयां थो, वरी मूंखे सुबुह कराची जो सफ़र करिणो आहे। सिर्फ़ अव्हांजे मुहब्बत में आयो आहियां। दुआ आहे त अल्लाह तबारक व तआला इन्हनि मुहब्बतुनि खे सलामत रखे। وقت به انتهائي مختصر آ ۽ اوهان جي چهرن مان ٿڪاوٽ به نمايان آهي. عصر جي نماز کان ويٺا هو ساٿي ٿڪجي پيا هو. ابا ائين نه. الله سان پڪائي نه ڪيو پاڻ ۾ هو. ڀلي قرآن تي مان توهان جي ڪچي به نه ڪندم. ها سائين. محبت سان ويٺا هو ٻه ٽي منٽ. جيڪا جيڪا محبت سان ويٺا هو پنهنجا ٻئي هٿ فضا ۾ بلند ڪري سبحان الله ته چئو. تڪبير نعري تڪبير شان رسالت ختم نبوت شان محمد مصطفيٰ شان صحابه نعري تڪبير. مون کي ايڏي الله ڄاڻي ٿو ٿڪاوٽ مان ساٿين کي ٻڌايو منهنجو جسم ته سور ۾ ڀڄي ٿو پر منهنجي پير جي ترين ۾ به سور آ. سو هاڻي توهان کي محبت ڏيڻ به آيو هان توهان کان محبت وٺڻ به آيو هان. توهان جي محبت مون کي کپي سبحان الله جي صورت ۾. پوء اوهان کي. علم غالباً هوندو ساٿين بيانات ٻڌا هوندا اڌ واعظ مان ڪندو آهيان اڌ واعظ توهان کي ڪرڻو پوندو انشاء الله. وري جڏهن ملاقات ٿي جيڪو نصيب آ قسمت آ گهٽ ۾ گهٽ سبحان الله ڪلاڪ کن چوندؤ ته توهان کي ٿورو اسان جو احساس ٿيندو. سبحان الله. بهرحال. انتهائي محبت سان توجه سان مختصر وقت ۾ ٻه چار ڳالهيون عرض ڪيان ٿو دعا آهي الله تبارڪ و تعالي مون کي صحيح سمجهائڻ اوهان کي صحيح سمجهڻ اسان سڀني کي تمام ڳالهين جي مٿان عمل ڪرڻ جي توفيق نصيب فرمائي. دنيا جي اندر ڪو انسان هجي ان جي ولادت ٿئي پيدا ٿئي. پوء جڏهن ٻار کي سمجهه ايندي آ، سمجهه، ڳالهائڻ ٻولهائڻ جهڙو ٿيندو آ، ٿورو عقل ايندو آ. توهان ان ٻار کان جيڪڏهن پڇندؤ نه ابا تون وڏو ٿي ڪري ڇا ٿيندين؟ پوء ڪو ٻار چوندو آ مان وڏو ٿي ڪري ڊاڪٽر ٿيندم. ڪو ٻار چوندو آ مان وڏو ٿي ڪري انجنيئر ٿيندم، ڪو چوندو آ مان وڏو ٿي ڪري پروفيسر ٿيندم، ڪو چوندو آ مان وڏو ٿي ڪري پائليٽ ٿيندم. ڪو چوندو آ مان وڏو ٿي ڪري سياستدان ٿيندم، ايم پي اي ٿيندم، ايم اين اي ٿيندم. ڪنهن ٻار کان پڇندؤ، بابا تون وڏو ٿي ڪري ڇا ٿيندين؟ ڪو ٻار چوندو آ، مان وڏو ٿي ڪري الله جي پاڪ قرآن جو حافظ ٿيندم. ڪو ٻار چوندو، مان وڏو ٿي ڪري الله جي پاڪ قرآن جو عالم ٿيندم. هر ٻار جي پنهنجي سوچ ۽ نيچر آ. ماري توجه ڪجو. هاڻي اهو ٻار جيڪڏهن محنت ڪري، جدوجهد ڪري، اهو ٻار ڪوشش ڪري، مون کي ڊاڪٽر ٿيڻو آ، پڙهي، محنت ڪري، پنهنجو وقت ان تي گذاري، وقت کي برباد نه ڪري، محنت ڪري، يقينن اهو ٻار ڊاڪٽر بڻجي ويندو. محنت جي مٿان دارو مدار آ. ٻار محنت ڪري انجنيئر بڻجي ويندو، ٻار محنت ڪري پروفيسر بڻجي ويندو، ٻار محنت ڪري پائليٽ بڻجي ويندو، نئين ٺاهي وارا اهو ٻار محنت ڪري جدوجهد ڪري قرآن جو حافظ بڻجي ويندو، اهو ٻار محنت ڪري ڏينهن رات هڪ ڪري قرآن جي تعليم حاصل ڪري اهو ٻار قرآن جو عالم بڻجي ويندو، ٻار جنهن شيء تي محنت ڪندو، ٻار اها شيء بڻجي ويندو، انسان ان مقصد کي حاصل ڪري ويندو، پر نئين ٺاري وارا مون ڏي توجه ڪجانء، ٻه شيون اهڙيون هن، انسان ڪيڏي به محنت ڪري، انسان ڪيڏي به جدوجهد ڪري، انسان ڪيڏي به ڪوشش ڪري، اهي ٻه شيون انسان پنهنجي مرضيء سان نٿو بڻجي سگهي. ڪو انسان سڄي زندگي محنت ڪري، محنت ڪري، جدوجهد ڪري، ڪوشش ڪري، ڏينهن رات هڪ ڪري ڇڏي ۽ اهو انسان چئي، مون کي الله جو نبي ٿيڻو آ، ٿيندو؟ ابا ڳالهايو ٿيندو؟ نٿو بڻجي سگهي. نبي بڻائڻ وارو ڪير آ؟ ٻڌڻ ٿو چاهيان ڪير آ؟ نبي بڻائڻ وارو ڪير آ؟ نئين ٺر وارا ٻڌڻ آيو هان نبي بڻائڻ وارو ڪير آ؟ الله. انسان پنهنجي مرضيء سان نبي بڻجي. اها ڪهڙي فوج آهي مٿي يار هن کي ته چپ ڪرايو. هي ته باعث ئي ڪونه هلندو يار. سڄو نظام هنن ڊانواڊول ڪري ڇڏيو آهي بند ڀلو نه مٿي. انسان ڪيڏي به ڪوشش ڪري انسان نبي نٿو بڻجي سگهي. ها سائين نبي بڻائڻ وارو ڪائنات جو الله پاڻ اهي. ٻاري توجه ڪجانء انسان ڪوشش ڪري محنت ڪري جدوجهد ڪري. انسان چئي ته مون کي مديني جي مير جو صحابي بڻجڻو آ. ابا محنت ڪيو تان صحابي بڻجي ويندو. ڳالهايو ابا. صحابه جي چونڊ ڪرڻ وارو ڪير هو؟ محبت سان ڪير هو؟ محبت سان ڪير هو؟ مديني جو مير وڏي شان وارو هو. آمنه جو لال وڏي مان وارو هو. نيٺ وارا جملي کي ضايع نه ڪجانء. پر جڏهن منهنجي سائين جي دل ۾ خيال آيو ته ابو جهل يا عمر ٻنهي مان ڪو هڪڙو مسلمان ٿئي. منهنجي سائين دعا ڪنهن کان گهري هئي؟ ٻڌايو ڪنهن کان گهري هي؟ مان ڏي توجه ڪجانء. رب ڪلام مقدس ۾ آواز ڏنو بسم الله الرحمن الرحيم. ما كان محمد ابا احد من رجالكم ولكن رسول الله ولكن رسول الله وخاتم النبيين. وڪان الله بڪل شيء عليما الله اڪبر ڪبيرا اسلام جو ابتدائي زمانو آ احاديث مبارڪ جي ڪتابن ۾ اچي ٿو جڏهن ڪافرن جي ظلمن جي انتها ٿي وئي جابرن جي جبر جي انتها ٿي وئي منهنجو سائين ڪعبة الله جي چوکٽ کي پڪڙيو بيٺو آ. منهنجو سائين زارو قطار روئي پيو. منهنجي سائين جي زبان تي هي لفظ آ. چئي ٿو اللهم اعز الاسلام بعمر بن الخطاب او بعمر بن هشام. او منهنجا ڪريم الله، او منهنجا رحيم الله، او منهنجا حنان الله، او منهنجا منان الله، او منهنجا واسع المغفره الله، او منهنجا رب اسلام جي سربلنديء جي لاء، اسلام جي بقا جي لاء، قرآن جو پيغام گهر گهر پهچائڻ جي لاء، او منهنجا الله قرآن جو پيغام در در پهچائڻ جي لاء، منهنجا رب يا ابو جهل کي مسلمان ڪر، او منهنجا الله يا عمر کي مسلمان ڪر. الله اڪبر ڪبيرا. اڃا منهنجي سائين جا رحمت وارا هٿ هيٺ نه ٿيا ها، نوري مخلوق جو سردار جناب جبريل عليه السلام مديني جي مير جي خدمت ۾ آيو، چئي ٿو يا رسول الله صلي الله عليه وسلم، سائين رب موڪليو آ، رب چئي ٿو ابو جهل جي مقدر ۾ اسلام آهي ئي ڪونه، سائين عمر عنقريب توهان جي قدمن جو غلام بڻجندو. الله اڪبر ڪبيرا. هڪ انسان پنهنجي مرضيء سان نبي نٿو بڻجي سگهي، ٻيو انسان پنهنجي مرضيء سان صحابي نٿو بڻجي سگهي. نبي بڻائڻ وارو ڪائنات جو الله پاڻ اهي، صحابه جي چونڊ ڪرڻ وارو ڪائنات جو الله پاڻ اهي. او نيٺري وارا مان ڏي توجه ڪجانء، اسان جو عقيدو ايمان رب جا جيترا نبي آيا سمورا نبي وڏي شان وارا، سمورا نبي وڏي مان وارا، سمورا نبي وڏي مرتبي وارا، سمورا نبي وڏي فضيلت وارا. اسان جو عقيدو ايمان حضرت آدم صفي الله آيو وڏي شان وارو، حضرت نوح نجي الله آيو وڏي شان وارو، حضرت ابراهيم خليل الله آيو وڏي شان وارو، حضرت اسماعيل ذبيح الله آيو وڏي شان وارو، حضرت يوسف صديق الله. آيو، وڏي شان وارو حضرت دائود خليفة الله آيو، وڏي شان وارو حضرت موسيٰ ڪليم الله آيو، وڏي شان وارو حضرت عيسيٰ روح الله آيو، وڏي شان وارو آمنه جو لال آيو، وڏي شان وارو او نئين ٺاري وارا اسان جو عقيدو ايمان رب جا جيترا نبي آيا سمورا نبي وڏي شان وارا اسان جو عقيدو ايمان مديني جي مير جا جيترا صحابي بڻيا سمورا صحابي وڏي شان وارا. سهڻو ابوبڪر صديق وڏي شان وارو، جناب فاروق اعظم وڏي شان وارو، حضرت عثمان ذوالنورين وڏي شان وارو، منهنجو مرشد علي وڏي شان وارو، جناب امير معاويه وڏي شان وارو، حضرت بلال وڏي شان وارو، حضرت سعد وڏي شان وارو، حضرت سعيد وڏي شان وارو، حضرت زبير وڏي شان وارو، ابو عبيده ابن الجراح وڏي شان وارو، عبدالرحمان بن عوف وڏي شان وارو، اسان جو عقيدو ايمان مديني جي مير جا سمورا صحابي وڏي شان وارا، سمورا صحابي وڏي مان وارا، سمورا صحابي وڏي مرتبي وارا، ماڏي توجه ڪجانء، رب جي سمورن نبين ۾ 313 نبي جن جو شان باقي نبين کان مٿي، جن جي فضيلت باقي نبين کان مٿي، الله اڪبر ڪبيرا، بلڪل اهڙي طرح حضور جي سوا لک صحابه ۾ 313 بدري صحابي جيڪا بدر جي ميدان ۾ مديني جي مير جا سپاهي ها، آمنه جي لال جا جانثار ها، منهنجي سائين جا وفادار ها، سهڻو ابوبڪر صديق به هو، جناب فاروق اعظم به هو، جناب عثمان ذوالنورين به هو، منهنجو مرشد علي به هو، الله اڪبر ڪبيرا، مان ڏي توجه ڪجانء، جڏهن ڪافرن مديني جي طرف چڙهاء ڪيو، منهنجو سائين پنهنجي صحابه سان مخاطب آ، او منهنجا صحابيو! پنهنجو مال به الله جي رستي ۾ قربان ڪرڻو آ، پنهنجي جان به الله جي رستي ۾ قربان ڪرڻي آ. ڪوئي آهي جيڪو مان محمد ڪريم جو ساٿ ڏي، ڪوئي آهي جيڪو الله جي رستي ۾ پنهنجي مال کي لٽائي، پنهنجي اولاد کي لٽائي، پنهنجي جان کي لٽائي. ڏاڏي توجه ڪجانء، قربان وڃان. مديني جي مير جي صحابه ٿا، صحابه اٿي بيٺا، چون ٿا لبيڪ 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 و سعديڪ يا رسول الله صلي الله عليه وسلم، او اسان جا سائين، اسان جو ابو توهان تي قربان، اسان جي امان توهان تي قربان، اولاد توهان تي قربان، مال توهان تي قربان، او منهنجا سائين، اسان کي رب محمد جو قسم آ، توهان جي اڳيان به وڙهنداسين، توهان جي پويان به وڙهنداسين، توهان جي سڄي به وڙهنداسين، توهان جي کٻي به وڙهنداسين، سائين جيسيتائين جسم ۾ جان آ، رت جو آخري قطرو موجود آ، توهان جي جان جو تحفظ به ڪندا رهنداسين ته توهان جي ختم نبوت جي جنگ به وڙهندا رهنداسين. تڪبير نعري تڪبير شان رسالت ختم نبوت شان محمد مصطفيٰ صحابه جي دشمنن تي ختم نبوت جي انڪاريت تي نعري تڪبير. نعري هڻڻ واري جا به ڪم لهي ويا آهن، توهان جواب ڏيڻ وارن جا به حال پورا ٿي ويا آهن. نعري تڪبير. ابا مون کي هڪ شيء جو جواب ته ڏيو. شان رسالت ختم نبوت. بابا مجاهد هو يا مجاور هو؟ نه مان ڏسڻ ٿو چاهيان پنهنجا هٿ ته فضا ۾ بلند ڪيو ابا. مان بارها ساٿين کي چوندو آهيان ته جاتي مجاهد هوندا آهن اتي دعا ئي دعا هوندا آهن. جاتي مجاهد هوندا آهن اتي ابا ڳالهائي دعا ئي مان ثابت ٿو ڪيان. صحابه چون ٿا جڏهن مرشد علي جو مرحب سان مقابلو ٿيو. احاديث مبارڪه جي ڪتابن جو مطالعو ڪيو. صحابه چون ٿا جڏهن مرشد علي ميدان ۾ لٿو. شير خدا هو نه. ميدان ۾ لٿو جڏهن مرشد علي جي تروار هلي. صحابه چون ٿا هر طرف ڌوڙ ئي ڌوڙ هئي. سمجهه ۾ نه پيو اچي ته کٽيو ڪنهن هارايو ڪنهن. اسان انتظار ۾ هئاسي اهي دونهان ختم ٿين، اها ڌوڙ ختم ٿئي، ڏسون ته سهي هيٺان ڪير آ، مٿان ڪير آ، ڏسون ته سهي کٽيو ڪنهن آ، هارايو ڪنهن آ، نئين ٺاري وارا. صحابه چون ٿا جڏهن اها ڌوڙ ختم ٿي، اسان جي نظر پئي، نگاهه پئي، اسان ڏٺوسي مرشد علي مرحب جي سيني تي سوار ٿيو ويٺو آ، مرحب جهنم پهچي چڪو آ. جاتي مجاهد اتي دونهان ئي دونهون هاڻ تازو تازو پاڙي واري ملڪ ۾ بابا مجاهد آيا آهن. ابا ٻڌو اٿو نه؟ ابا ٻڌو اٿو نه؟ مجاهد افغانستان ۾ آيا آهن، دونهان ٻي جڳهه تان ٿا نڪرن. اوهان سمجهو ٿا نه؟ چوندا آهن ڌڪ هڻو ڌيء کي سمجهي نه. توهان سياڻا ماڻهو هو. ابا گاڏي هوندي آهي نه گاڏي، انجڻ ڪاڏانهن هوندي آهي؟ اڳيان سالنسر يا توهان وٽ ابتو ڪم آهي؟ متان توهان وٽ سالنسر اڳيان هجي انجڻ پويان هجي. انجڻ اڳيان سالنسر پويان. مان چوندو آهيان هاڻي اسلام جي مشن جي ابتدا ٿي وئي آ، اسلام جي مشن جي گاڏي جي انجڻ افغانستان ۾ آ، سالنسر آمريڪا ۾ آ، دونهان اتان ٿا نڪرن. ڏاڙهيان ته چئي ڏيو سبحان الله. ابو مان چوندو آهيان ته مجاهد الله جو قسم صحابه جڏهن تڪبير جي نعري کي بلند ڪندا ها ڪتابن ۾ اچي ٿو ڪافرن جون ننڊون حرام ٿي وينديون. ڪنهن چوڻ واري چيو نه جس دور پي نازان ٿي دنيا اب هم و زمانه ڀول گئي. صرف مجاهدن جي سبحان الله ٻڌڻ ٿو چاهيان. اڄ ڏسڻ آيو هان ڪهڙا ڪهڙا مديني جي مير جا عاشق هو. اڄ ڏسڻ آيو هان ڪهڙا ڪهڙا صحابه جا ديوانا هو، پروانا هو، مستانا هو. پنهنجا ٻئي هٿ فضا ۾ بلند ڪري ته چئو سبحان الله. جس دور پي نازان ٿي دنيا اب هم و زمانه ڀول گئي. غيرون ڪي ڪهاني ياد رهي هم اپنا فسانه ڀول گئي. ديک ليا مون آئيني ۾ پر داغ نه ديکي سيني ۾. جي ايسا لگايا جيني ۾ مرني ڪو مسلمان ڀول گئي. تڪبير تو اب ڀي هوتي هي مسجد ڪي فضا ۾ اي انور. جس ضرب سي دل هل جاتي ٿي جس ضرب سي دل هل جاتي ٿي وو ضرب لگانا ڀول گئي. نعرو هڻو به مجاهدن وانگر جواب به مجاهدن وانگر اچڻ کپي. نعري تڪبير شان صحابه عظمت صحابه نعري تڪبير. رب جا سمورا نبي وڏي شان وارا، 313 نبين جو شان باقي نبين کان مٿي. نئين ٺاري وارا حضور جا سمورا صحابي وڏي شان وارا، پر 313 بدري صحابه جو شان باقي صحابه کان مٿي. ماڏي توجه ڪجانء، ان 313 رب جي نبين ۾ تقريباً 10 نبي اولو العزم جن جي مٿان وڏا امتحان آيا. الله اڪبر ڪبيرا، اهي 10 نبي اولو العزم انهن جو شان باقي نبين کان مٿي. حضور جي 313 بدري صحابه ۾ 10 صحابي عشره مبشره وارا جن کي مديني جي مير پنهنجي زندگيء ۾ جنت جي خوشخبري ڏني هئي. منهنجي سائين جنت جي بشارت ڏني. منهنجو سائين موجود آ، حضور جا صحابه موجود. مديني جي مير فرمايو، ابوبڪر في الجنه، عمر في الجنه، عثمان في الجنه، علي في الجنه، ابو عبيده ابن الجراح في الجنه، عبدالرحمان بن عوف في الجنه، سعد في الجنه، سعيد في الجنه، طلحه في الجنه، زبير في الجنه. الله اڪبر! اهي 10 عشره مبشره وارا صحابي، انهن جو شان باقي صحابه کان مٿي. او نئين ٺهري وارا مان ڏي توجه ڪجانء، رب جي تقريبن 10 اولو العزم نبين ۾ چار نبي چئن وڏن ڪتابن وارا، حضرت دائود خليفة الله، حضرت موسيٰ ڪليم الله، حضرت عيسيٰ روح الله، جناب محمد رسول الله صلي الله عليه وسلم، انهن چئن جو شان باقي نبين کان مٿي. تورات وارو، زبور وارو، انجيل وارو، الله جي پاڪ قرآن وارو، ڪلام الله وارو، انهن جو شان باقي نبين کان مٿي. 10 عشره مبشره صحابه ۾ چار صحابي، الله اڪبر، جيڪا امير المؤمنين بڻيا، خليفة المسلمين بڻيا، اهي چار صحابي حضرت ابوبڪر صديق، حضرت عمر فاروق، حضرت عثمان ذي النورين، منهنجو مرشد علي، انهن چئن جو شان باقي سمورن صحابين کان مٿي، انهن جو مان باقي سمورن صحابين کان مٿي. او نئين ٺاري وارا، انهن رب جي چئن وڏن نبين ۾ هڪ نبيء جو شان سمورن نبين کان مٿي، هڪ نبيء جو مان سمورن نبين کان مٿي، هڪ نبيء جي فضيلت سمورن نبين کان مٿي. آمنه جو لال، رب جو محبوب جناب محمد رسول الله صلي الله عليه وسلم، مديني جي مير جو شان سمورن نبين کان مٿي. او نئين ٺاري وارا، جملي کي ضايع نه ڪجانء. حضور جي سمورن صحابين ۾ جناب ابوبڪر صديق جو شان، جناب صديق اڪبر جو مان، جناب صديق اڪبر جي فضيلت، جناب صديق اڪبر جو مرتبو باقي سمورن صحابين کان مٿي. الله اڪبر ڪبيرا. هوڏانهن نبين ۾ آمنه جي لال جو مقابلو، ڳالهايو ڀا، نبين ۾ آمنه جي لال جو مقابلو، ٻڌڻ ٿو چاهيان، چئو آمنه جي لال جو مقابلو. ۽ هيڏي صحابين ۾. پر مان پنهنجي ذوق ۾ هيئن چوندو آهان. سوا لک نبين جي امتن ۾ سهڻي ابوبڪر صديق جي شان جو مقابلو. ٻڌڻ ٿو چاهيان محبت سان ته چئو مقابلو. الله جو قسم اسان سمورن صحابين جا نوڪر هون. ڳالهايو سمورن صحابه جا. ٻڌڻ ٿو چاهيان سمورن صحابين جا. مرشد علي به وڏي شان وارو آ، الله جو قسم اسان جو عقيدو ۽ ايمان آ. سهڻو علي وڏي شان وارو. ليڪن سهڻي ابوبڪر صديق جي شان جو مقابلو ڪونهي. ڄڻ ته منهنجو سائين پنهنجي زندگيء ۾ ترتيب ٺاهي ويو. توجه آهي نه ابا. وقت مون وٽ مختصر آ، مون کي سفر ڪرڻو آ، ماري توجه ڪجانء. ته احاديث مبارڪه جي ڪتابن جو مطالعو ڪيو. هڪڙي ڏهاڙي سائين جن موجود ها، سائين جن رب کان دعا پيا گهرن. چئن وڏن خليفن جي لاء، ابوبڪر جي لاء، حضرت عمر جي لاء، حضرت عثمان جي لاء، حضرت علي جي لاء. منهنجي سائين دعا گهري، اللهم ارحم ابا بڪر، اللهم ارحم عمر، اللهم ارحم عثمان، اللهم ارحم علي. منهنجي سائين جي دعا ۾ به توهان کي چئن وڏن خليفن جا نالا ترتيب سان نظر ايندا. ڪتابن ۾ اچي ٿو، هڪڙي ڏهاڙي منهنجو سائين مسجد جو بنياد پيو رکي. مسجد سمجهو ٿا نه ڀائي، مسجد ۾ ويٺا آهيون. ها سائين، وان المساجد لله فلا تدعو مع الله احدا من بنا لله مسجدا بنا الله له بيتا في الجنه. ڏاڍي توجه ڪجانء. سائين مسجد جو بنياد، وقت مون وٽ مختصر، موضوع تمام وڏو آ. سائين مسجد جو بنياد پيا رکن. سائين بنياد جي سر رکي منهنجي سائين فرمايو، اين ابا بڪر، منهنجو ابوبڪر ڪاٿي آ؟ جناب صديق اڪبر آيو، سائين غلام حاضر آ. سائين فرمايو، ابوبڪر پهرين سر مسجد جي بنياد جي مان محمد ڪريم رکي آ، ابوبڪر ٻي سر تون رک. سائين جن فارغ ٿيا، حضرت ابوبڪر فارغ ٿيو، سائين جن فرمايو، اين عمر، منهنجو عمر ڪاٿي آ؟ حضرت عمر آيو، سائين غلام حاضر آ، عمر! منهنجي دل ٿي چئي ته مسجد جي بنياد جي ٽين سر تون رک. حضرت عمر رکي، حضرت عمر فارغ ٿيو، مديني جي مير فرمايو، اين عثمان، منهنجو عثمان ڪاٿي آ؟ سهڻو عثمان آيو، سائين غلام حاضر آ، عثمان! منهنجي دل ٿي چئي ته مسجد جي بنياد جي چوٿين سر تون رک. ڏاڍيان ته چئي ڏيو سبحان الله. مديني جي مير فرمايو اين علي. اين علي منهنجو علي ڪاٿي آ؟ چئي ٿو لبيڪ و سعديڪ يا رسول الله. سائين علي حاضر آ، علي حاضر آ، سائين علي حاضر آ. علي پهرين سر مان محمد ڪريم رکي، ٻي سر منهنجي ابوبڪر صديق رکي، ٽين سر منهنجي عمر فاروق رکي، چوٿين سر منهنجي عثمان ذوالنورين رکي. علي مان محمد ڪريم جي دل ٿي چئي ته مسجد جي بنياد جي پنجين سر منهنجو سوٽ علي رکي. ڄڻ منهنجو سائين پنهنجي زندگيء ۾. ترتيب ٺاهي ويو. تون ڪاوڙجين ٿو، توکي ڪاوڙ مبارڪ هجي، پر هلي آ مرشد عليء جي خدمت ۾ هلون. ڪوفي جي جامع مسجد هئي. منهنجو مرشد علي منبر تي موجود آ. هڪڙو شخص اٿي بيٺو، سائل اٿي بيٺو، سوال ڪرڻ وارو اٿي بيٺو. چئي ٿو، علي! منهنجا ٽي سوال آهن، مون کي جواب ته ڏي. منهنجي مرشد عليء چيو، سوال ڪر. چئي ٿو، علي! منهنجو پهريون سوال آ، مون کي ٻڌاء ته حضور جي صحابه ۾ سڀ کان وڏو سخي ڪير آ؟ سهڻي عليء مختصر جواب ڏنو، چي الله جا ٻانها حضور جي صحابه ۾ سڀ کان وڏو سخي سهڻو ابوبڪر صديق آ. سائل وري سوال ڪيو، علي ڀلا مون کي ٻڌاء حضور جي صحابه ۾ سڀ کان وڏو بهادر ڪير آ؟ الله اڪبر. سائل چيو، هاڻي علي چوندو، سڀ کان وڏو بهادر مان هان، مان شير جلي هان، حق جو ولي هان، فاتح خيبر هان، مان اسد الله الغالب هان. مرشد علي چيو، الله جا ٻانها حضور جي صحابه ۾ سڀ کان وڏو بهادر به سهڻو ابوبڪر صديق آ. سائل جو ڀلا ٽيون سوال ڪيان. چيائين، علي ڀلا مون کي ٻڌاء ته حضور جي صحابه ۾ سڀ کان وڏو عالم ڪير آ؟ ڇو ته حضور فرمايو، انا مدينة العلم وعلي بابها. دنيا وارو مان محمد ڪريم علم جو شهر هان، علي ان شهر جو دروازو آ. نئين ٺاري وارا مان قربان وڃان مديني جي مير جي صحابه تان. الله اڪبر ڪبيرا. هجي. سهڻي علي فرمايو، حضور جي صحابه ۾ سڀ کان وڏو عالم به سهڻو ابوبڪر صديق آهي. وقت مختصر آ صرف ايترو ٿو چوانء مون کي نه مڃ پر سهڻي علي کي ته مڃ. مون کي نه مڃ. پر سهڻي علي کي الله جو قسم صحابه جي شان جو ڪير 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 مقابلو ڪندو. پوء مان هيئن چوان ماري توجه ڪجانء صحابه تو صحابه ٿي. بس هاڻي منهنجي ضمانت ٿي وئي آ، منهنجا آخري آخري ڪلمات آهن محبت سان ته چئو سبحان الله. صحابه تو صحابه ٿي ڪه هر شب جن ڪي عيد هوتي ٿي. صحابه تو صحابه ٿي ڪه هر شب جن ڪي عيد هوتي ٿي. خدا کا فضل شامل تھا نبي ڪي ديد هوتي ٿي. الله ني زينت بخشي هي افلاڪ ڪو روشن تارون سي اسلام ني رونق پائي هي محبوب خدا ڪي يارون سي هوتي هي خفا ڪيون سن ڪر پوڇو تو ذرا اغيارون سي تعريف صحابه ثابت هي تعريف صحابه ثابت هي قرآن ڪي تيسون پارون سي. الله اڪبر مالڪ توجه ڪر مان چوم سمورن نبين ۾ مديني جي مير جي شان جو مقابلو چئو چئو حضور جي شان جو مقابلو ڪونهي ۽ سمورن صحابين ۾ سهڻي ابوبڪر صديق جي شان جو مقابلو ٻڌڻ ٿو چاهيان مقابلو ڪونهي مالڪ توجه ڪجانء مديني جي مير جي لاء رب فرمايو. ورفعنا لک ذڪرک. ورفعنا لک ذڪرک. آخري جملا آهن ماري توجه مان اڪلايان ٿو گفتگو کي مديني جي مير جي لاء رب فرمايو ورفعنا لک ذڪرک ۽ سهڻي ابوبڪر صديق جي لاء رب فرمايو ولسوف يرضا. ڏاڍيان ته چئي ڏي سبحان الله. اڄ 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 محبت سان ته چئي ڏي سبحان الله. الله اڪبر. ورفعنا لک ذڪرک، منهنجا محبوب مان الله تنهنجي شان کي ايڏو بلند ڪري ڇڏيو، تنهنجي مان کي ايڏو بلند ڪري ڇڏيو، تنهنجي فضيلت کي ايڏو بلند ڪري ڇڏيو، ورفعنا لک ذڪرک، منهنجا محبوب مان الله تنهنجي ذڪر کي بلند ڪري ڇڏيو. سبحان الله چوندو هل ته مان اڳتي وڌندو هلان. ماري توجه ڪجان. مان پنهنجي ذوق ۾ هيئن چوندو هان جڏهن رب فرمايو ورفعنا لک ذڪرک، او منهنجا محبوب مان الله تنهنجي شان کي بلند ڪري ڇڏيو، منهنجا محبوب مان الله تنهنجي مان کي بلند ڪري ڇڏيو، او منهنجا محبوب مان الله تنهنجي فضيلت کي بلند ڪري ڇڏيو، او منهنجا محبوب مان الله تنهنجي مرتبي کي بلند ڪري ڇڏيو. ورفعنا لک ذڪرک، او منهنجا محبوب مان الله تنهنجي ذڪر کي بلند ڪري ڇڏيو. او نئين ٺاري وارا، مان پنهنجي ذوق ۾ هيئن چوندو آهيان، منهنجي سائين مديني جي مير آمنو جي لال رب جي بارگاهه ۾ عرض ڪيو هيو، او منهنجا ڪريم الله، او منهنجا رحيم الله، تو مان محمد ڪريم جي ذڪر کي ڪيترو بلند ڪيو، او منهنجا الله تون منهنجي شان کي ڪيترو بلند ڪيو، او منهنجا الله تون منهنجي مان کي ڪيترو بلند ڪيو. ماڏي توجه ڪجانء، رب فرمايو، ورفعنا لک ذڪرک، او منهنجا محبوب مان الله توکي امام الانبياء بڻايو، مان الله توکي خاتم الانبياء بڻايو، مان الله توکي خاتم الرسل بڻايو. ورفعنا لک ذڪرک، او منهنجا محبوب مان الله تنهنجي ذڪر کي بلند ڪري ڇڏيو. او منهنجا مولا تون مان محمد ڪريم جي ذڪر کي ڪيترو بلند ڪيو. رب ٿو فرمائي، او منهنجا محبوب مان الله توکي نبين جو سردار بڻايو، رسولن جو پڳدار بڻايو، ڪائنات جو مهدار بڻايو، پنهنجو دلبر بڻايو، نبين جو افسر بڻايو، شافيع محشر بڻايو، ساقي ڪوثر بڻايو، بلند ۽ بالا قدر بڻايو، توکي رحمت جو سمندر بڻايو. ورفعنا لک ذڪرک، او منهنجا محبوب مان الله تنهنجي ذڪر کي بلند ڪري ڇڏيو. او منهنجا مولا تون مان محمد ڪريم جي ذڪر کي ڪيترو بلند ڪيو. او منهنجا محبوب جاتي مان الله جو نالو هوندو اتي منهنجي محبوب جو نالو هوندو. جنت تي نظر ڪر، جنت جي هر محل تي جاتي الله جو نالو لکيل آ اتي آمنه جي لال جو نالو لکيل آ. او منهنجا محبوب جاتي مان الله جو نالو هوندو اتي تنهنجو نالو هوندو. جنت جي هر وڻ جي هر پتي تي جاتي مان الله جو نالو هوندو، او منهنجا محبوب اتي منهنجي محبوب جو نالو هوندو. ورفعنا لک ذڪرک، او منهنجا محبوب مان الله تنهنجي ذڪر کي بلند ڪري ڇڏيو. او منهنجا مولا تون منهنجي ذڪر کي ڪيترو بلند ڪيو. رب ٿو فرمائي، منهنجا محبوب مان الله جي عرش تي جاتي مان الله جو نالو آ اتي منهنجي محبوب جو نالو آ. رب جي عرش تي لکيل آ، لا اله الا الله محمد رسول الله، لا اله الا الله محمد رسول الله، لا اله الا الله محمد رسول الله. ورفعنا لک ذڪرک، او منهنجا محبوب مان الله تنهنجي ذڪر کي بلند ڪري ڇڏيو. منهنجا محبوب جاتي مان الله جو نالو هوندو اتي منهنجي محبوب جو نالو هوندو. منهنجا محبوب جڏهن مؤذن آذان چوندو، چوندو الله اڪبر الله اڪبر الله اڪبر الله اڪبر، اشهد ان لا اله الا الله، اشهد ان لا اله الا الله، ان کي چوڻو پوندو اشهد ان محمد رسول الله، اشهد ان محمد رسول الله. ورفعنا لک ذڪرک، او منهنجا محبوب جڏهن مڪبر تڪبير چوندو جاتي مان الله جو نالو هوندو اتي منهنجي محبوب جو نالو هوندو. ورفعنا لک ذڪرک، او منهنجا محبوب جڏهن نمازي نماز پڙهندو، نماز شروع ڪندو، چوندو سبحانک اللهم وبحمدک وتبارک اسمک۔ ربک و تعالي جدک و لا اله غيرک. او منهنجا محبوب، ان نمازيء کي آخري تحيات ۾ تنهنجي مٿان درود پڙهڻو پوندو، صلات پڙهڻي پوندي. اللهم صل علي محمد وعلي آل محمد ڪما صليت علي ابراهيم وعلي آل ابراهيم انک حميد مجيد ورفعنا لک ذڪرک. او منهنجا محبوب، مان الله تنهنجي ذڪر کي بلند ڪري ڇڏيو. او منهنجا الله، تون منهنجي ذڪر کي ڪيترو بلند ڪيو. او منهنجا محبوب، ڪلمي ۾ جاتي مان الله جو نالو هوندو، اتي منهنجي محبوب جو نالو هوندو. او منهنجا محبوب، تنهنجو امتي پڙهندو لا اله الا الله، ان کي پڙهڻو پوندو محمد رسول الله ورفعنا لک ذڪرک. او منهنجا محبوب، مان محمد، او منهنجا محبوب، مان الله توکي شافيع محشر بڻايو. قيامت جي ڏهاڙي جاتي سوا لک نبين جي زبانن تي نفسا نفسي جي صدا هوندي، اتي تنهنجي زبان تي امتي امتي جي ادا هوندي ورفعنا لک ذڪرک. او منهنجا محبوب، مان الله تنهنجي ذڪر کي بلند ڪري ڇڏيو. قيامت جي ڏهاڙي جڏهن تون پنهنجي پيشاني مان الله جي چوکٽ تي جهڪائيندين، او منهنجا محبوب، مان رب ڪريم توکي چوندم ارفع رأسک يا محمد. او منهنجا محبوب، پنهنجي چهري کي مٿي ڪر، پنهنجي والضحيٰ واري چهري کي مٿي ڪر، حسين چهري کي مٿي ڪر، جميل چهري کي مٿي ڪر. ارفع رأسک يا محمد. منهنجا محبوب، گهر ته سهي، مان الله توکي ڏيان. منهنجا محبوب، گهرڻ تنهنجو ڪم آ، اها جهولي ڀري ڪري ڏيڻ مان ڪائنات جي الله جو ڪم آ. ورفعنا لک ذڪرک. منهنجا محبوب، مان الله تنهنجي ذڪر کي بلند ڪري ڇڏيو، يعني مان الله جو نالو، اتي منهنجي محبوب جو نالو. ماري توجه ڪجانء. ۽ جناب صديق اڪبر جي لاء رب ٿو فرمائي ولسوف يرضيٰ. منهنجا محبوب، ابوبڪر کي چئو مان الله ابوبڪر کي ايترو ڏيندم، مان الله ابوبڪر کي ايترو ڏيندم جو منهنجا محبوب ابوبڪر مان الله کان راضي ٿي ويندو. ڏاڍيان ته چئي ڏيو سبحان الله. نئين ٺاهي وارا مان پنهنجي ذوق ۾ هيئن چوندو آهيان ولسوف يرضيٰ. ڄڻ رب ٿو چئي منهنجا محبوب مان رب ڪريم ابوبڪر کي ڏئي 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 نه ٿڪجندم، پر منهنجا محبوب ابوبڪر وٺي وٺي ٿڪجي پوندو. خدا جو قسم ان سهڻي ابوبڪر صديق جي عزت ڪر، ادب ڪر، احترام ڪر، خدا جو قسم. ان مديني جي مير فرمايو، افضل البشر بعد الانبياء ابا بڪر الصديق. دنيا وارو، هن روء زمين تي نبين کان پوء جيڪڏهن ڪا شخصيت شان واري آ، ڪا شخصيت شان واري آ، ته اهو منهنجو ابوبڪر صديق اٿو. ان سهڻي ابوبڪر صديق جي عزت ڪر. جنهن جي مال جي پاڪائي جي گواهي ڏيڻ وارو ڪائنات جو رب پاڻ اهي، الذي يؤتي ماله يتزڪي وما لاحد عنده من نعمة تجزي الا ابتغاء وجه ربه الاعلي ولسوف يرضي. نئين ٺاري وارا، ان سهڻي ابوبڪر صديق جي عزت ڪر. جنهن کي مديني جي مير جو دوست سڏڻ وارو ڪائنات جو الله پاڻ اهي. رب پاڻ ٿو چئي دنيا وارو ابوبڪر مديني جي مير جو دوست اٿو. ڏاڍيان ته چئي ڏيو سبحان الله. الا تنصروه فقد نصره الله اذ اخرجه الذين كفروا ثاني اثنين اذ هما في الغار اذ يقول لصاحبه صاحبه صاحبه لا تحزن ان الله معنا. ان ابوبڪر صديق جي عزت ڪر. خدا جو قسم سمورا صحابي مديني جي مير جي در تي ۽ آمنه جو لال سهڻي ابوبڪر صديق جي در تي. ان سهڻي ابوبڪر صديق جي عزت ڪر. جڏهن منهنجو سائين هجرت واري رات، آخري ڳالهه ٿو بيان ڪيان توجه ڪجانء، هجرت واري رات جڏهن منهنجو سائين غار ثور جي اندر آيو، هوڏانهن ابو جهل ڪافر مديني جي مير کي ڳولهين پيا، ڳولهين پيا، ڳولهيندي ڳولهيندي جناب صديق اڪبر جي دروازي تي آيا، ڇو ته خبر هئي نه. ته ابوبڪر آمنه جي لال جو يار آ. خبر هئي نه بابا هتي نه ملندو ته هتي ته ضرور ملندو نه. سهڻي ابوبڪر صديق جي در تي آيا، ابوجهل دروازو کڙڪايو، اما اسماء حضرت ابوبڪر جي نياڻي آ، دروازي تي آئي، ابوجهل چيس ته تنهنجو بابو ڪاٿي آ؟ تنهنجو بابو ڪاٿي آ؟ چي منهنجو بابو ٻاهر ويل آ. چيائين تنهنجي بابي جو يار ڪاٿي آ؟ مان ذوق ۾ هيئن چوندو آهيان ڄڻ اما اسماء ابو جهل کي هيئن چيو منهنجي بابي جو يار نه چئو منهنجو بابو ان جو يار آ. منهنجو بابو ان جو يار آ. ڪاٿي آ؟ چيائين گڏ آ. چي توکي خبر آ ڪاٿي آ؟ ايمان تي نظر ته ڪيو الله جو قسم. توکي خبر آ ڪاٿي آ؟ چي بلڪل مون کي خبر آ ڪاٿي آ. چي مون کي ٻڌاء ڪاٿي آ؟ چي ٽڪڙا ٽڪڙا ٿي سگهان ٿي. ابوجهل توکي ڪيئن ٻڌائيندم ته منهنجو بابو ۽ ان جو يار ڪاٿي آ؟ ڪاوڙجي پيو ابوجهل، ٺڪا جو چماٽ ڪڍيائين اما اسماء کي الله اڪبر ڪبيرا. هي چماٽ اما اسماء جي ڳل مبارڪ تي ڳٽي تي ٺهي وئي. اما اسماء جا پير نڪري ويا، زمين تي ڪري. اما اسماء جو چپ مبارڪ شهيد ٿي پيو. رت وهڻ لڳو. بهرحال جڏهن اما اسماء ٻڪريون چاڻ جي بهاني اها پهاڙي چڙهي ايندي هئي، سائين جن جي لاء ۽ سهڻي ابوبڪر صديق جي لاء کاڌي پيتي جو سامان کڻي ايندي هئي. اما اسماء هونء ايندي هئي ته اما اسماء جو چهرو ڍڪيل نه هوندو هو. جڏهن ان ڏينهن جنهن ابو جهل آيو، اما اسماء کي چماٽ هڻي ويو، نئين ٺاري وارا هن ايمان تي نظر ڪر، جڏهن اما اسماء مان مديني جي مير جي خدمت ۾ آئي، پنهنجي بابي جناب صديق اڪبر جي خدمت ۾ آئي. منهنجي سائين ڏٺو ته اما اسماء جو چهرو ڍڪيل هو. چهرو لڪيل هو، ڍڪيل هو. منهنجي سائين ڏٺو، سائين جن سمجهي ويا. سائين جن فرمايو، ابوبڪر پنهنجي نياڻي کان پڇ ته تنهنجي نياڻي اڄ چهرو ڍڪي ڇو آئي آهي؟ ابوبڪر پنهنجي نياڻي کان پڇ، تنهنجي نياڻي چهرو ڍڪي ڇو آئي آهي؟ الله اڪبر ڪبيرا. سهڻي ابوبڪر واهه جا جملا فرمايا. چئي ٿو سائين اسماء رڳو مان ابوبڪر جي نياڻي ناهي، توهان جي به نياڻي آهي. سائين توهان پڇوس چهرو ڍڪي ڇو آئي آ؟ منهنجي سائين جو اسما منهن لڪائي ڇو آئي آ؟ چهرو ڍڪي ڇو آئي آ؟ اما اسما جي اکين ۾ پاڻي اچي ويو. پنهنجي چهري تان نقاب کي لاٿئين. منهنجي سائين ڏٺو اما اسما جي ڳٽي تي سڄي آڱرين جا نشان موجود ها. چپ مبارڪ شهيد ٿيل هو. الله اڪبر ڪبيرا منهنجي سائين جي اکين مبارڪن ۾ پاڻي اچي ويو. جناب صديق اڪبر جي اکين ۾ پاڻي اچي ويو. اسماء خير ته آهي؟ ڇا ٿيو آ؟ ڇا مسئلو ٿيو آ؟ چئي ٿي سائين ابو جهل دروازي تي آيو. مان ٻاهر نڪتم. مون کان پڇيائين تنهنجو بابو ڪاٿي آ؟ مان چيم ٻاهر ويل آ. مون کان پڇيائين ان جو يار ڪاٿي آ؟ مان چيم ان سان گڏ آ. مون کان پڇيائين توکي خبر آ؟ سائين مان ڪوڙ نه ڳالهايم، مان سچ ٻڌايم، مون کي خبر آ ڪاٿي هن. مون کي چيائين ٻڌاء تنهنجو بابو ڪاٿي آ؟ ان جو يار ڪاٿي آ؟ سائين مان ٻڌائڻ کان انڪار ڪيو. ابو جهل ڪاوڙ ۾ اچي ويو. سائين مون کي چماٽ واهي ڪڍيائين. مان زمين تي ڪري پيم. سائين منهنجو چپ مبارڪ شهيد ٿي ويو. الله اڪبر ڪبيرا. نئين ٺاري وارا آخري جملا ٿو بيان ڪيان. پنهنجي دل جي پهي تي لکجانء. ان موقعي تي مديني جي مير فرمايو، ابوبڪر! تون جا تمام محمد ڪريم جي مٿان تمام وڏا ٿورا آهن. ابوبڪر! تون جا تمام محمد ڪريم جي مٿان تمام وڏا احسان آهن. ابوبڪر! تون جا احسان ته قيامت جي ڏهاڙي مان محمد ڪريم جو الله پاڻ لاهيندو. پر ابوبڪر ٻڌ، اڄ مان محمد ڪريم اعلان ٿو ڪيان ته ابوبڪر جي گهراڻي جا به مان محمد ڪريم جي مٿان تمام وڏا احسان آهن. ابوبڪر جي گهراڻي جا احسان به قيامت جي ڏهاڙي مان محمد ڪريم جو الله پاڻ لاهيندو. ان سهڻي ابوبڪر صديق جي عزت ڪر، موٽي آ رب جي دروازي تي، توبه ڪر، استغفار ڪر، رٺل رب کي پرچائڻ جي ڪوشش ڪر. مسلمانو! آمنه جو لال رب جو قرآن کڻي آيو، مان ذوق ۾ هيئن چوندو هان، سهڻي ابوبڪر صديق قرآن جي حڪمن تي حضور جي امت کي هلي ڏيکاريو. سهڻي ابوبڪر صديق جي زندگي کي پڙھ، توکي خبر پوندي محبت ڇا آهي، توکي خبر پوندي عشق ڇا آهي، صحابه جي زندگين کي پڙھ، توکي خبر پوندي وفاداري ڇا آهي، جان نثاري ڇا آهي، صحابه جي زندگين کي پڙھ، توکي خبر پوندي جان نثاري ڇا آهي. محبت جي دعويٰ ڪرڻ ڏاڍي آسان آ. محبت جي دعويٰ ڪرڻ ڏاڍي آسان آ پر نئين ٺاري وارا محبت نڀائڻ ڏاڍي ڏکي آ. بابا منهنجي محبت آ محبت آ محبت آ دعويٰ ٿي وئي نه ها سائين ليڪن محبت نڀائي ڏيکار ته خبر پئي. اڄ واعدو ڪيو ته انشاء الله اڄ کان پوء صرف محبت جي دعويٰ نه ڪنداسين مديني جي مير جا حقيقي عاشق ٿي ڏيکارينداسين. آهي ڪو انشاء الله چوڻ وارو؟ آهي ڪو انشاء الله چوڻ وارو؟ پوء مان هيئن چوان محمد ڪي محبت دين حق ڪي شرط اول هي. هاڻي آخر ۾ ته هاڻي بيوفائي نه ڪيو محبت سان ته چئو سبحان الله. محمد ڪي محبت دين حق ڪي شرط اول هي اسي ۾ هو اگر خامي تو سب ڪجھ نامڪمل هي گر جنت ۾ جاني ڪا اراده هو تمامي ڪا تو گلي ۾ طوق ڊالو محمد ڪي غلامي ڪا باغ جنت ۾ محمد مسڪراتي جائين گي ڦول رحمت ڪي گرين گي هم اٺاتي جائين گي اي جنت تجھ ۾ حورو قصور رهتي هين مين ني مانا ضرور رهتي هين اي جنت تجھ ۾ حورو قصور رهتي هين مين ني مانا ضرور رهتي هين ليڪن ميري دل ڪا طواف ڪر جنت ميري دل ۾ حضور رهتي هين. مان جيڪو چيم الله تبارڪ و تعالي منظور و مقبول فرمائي. زندگي باقي ملاقات باقي آخر.